ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بىز بۇ يەرگە سىلەرگە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ جەنۋەدىكى مەركىزىدىن سالام يوللايمىز. بۇ يەردە كۆرگىنىڭلاردىكىدەك، مانا، خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرلىرىنى يوشۇرۇش، شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئىنسانىيەتكە قارشى جىنايىتىدىن ئىبارەت بۇ جىنايىتىنى دۇنيانىڭ كۆزىدىن يوشۇرۇش ۋە ئالداش مەقسىتى بىلەن ناھايىتى قىينىلىپ كېتىپ بارىدۇ. مانا، دۇنيا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە شىنجاڭدىكى ئىنسان ھەقلىرى ۋە تەرەققىيات دېگەن تېمىدا مەخسۇس بىر رەسىم كۆرگەزمىسى ئاچقان. بۇنداق خىتاي بۇ ھازىرغىچە بۇنداق ھادىسىلەرنى قىلىپ باقمىغان بۇ يەردە. چۈنكى ئۇيغۇر مەسىلىسىنى دۇنيانىڭ كۆزىدىن بوياش، بۇ ئارقىلىق ئۇيغۇرلارنى تامامەن يوق قىلىش سىياسىتىنى تۇتۇپ كەلگەن. ئەمما ئايلاردىن بۇيان ئېلىپ بارغان دۇنيادىكى ئۆزگىرىشلەر، ئۇيغۇر مەسىلىسىگە بولغان قىزىقىشلار خىتاي ھۆكۈمىتىنى بۇ پاكىتلارنى ئېتىراپ قىلىشقا ۋە شۇنداقلا ئۆزىنى مۇداپىئە قىلىشقا، دۇنيانى ئالداش ئۈچۈن يېڭى بىر قەدەم بېسىشقا مەجبۇر قىلدى. بۇمۇ بۇنىڭ تىپىك مىساللىرىدىن بىرى. بۈگۈن بىز مۇشۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئىچىدە خىتاي گەرچە بۇ ئىشنى قىلىۋاتقان بولسىمۇ، بىز يەنە خەلقئارا كەچۈرۈم قىلىش تەشكىلاتى، ئىنسان ھەقلىرىنى كۆزىتىش تەشكىلاتى، خەلقئارا ئىنسان ھەقلىرى مەركىزى ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىرلىكتە بۇ بىرلەشكەن دۆلەتنىڭ ئىچىدە شەرقىي تۈركىستاندىكى جازا لاگېرى مەسىلىسى ھەققىدە مەخسۇس بىر يىغىن ئۇيۇشتۇرىمىز. 1 سائەتتىن كېيىن، 2 سائەتتىن كېيىن باشلىنىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە دىنىي ئېتىقاد ئەركىنلىكى دەيدىغان بىر يىغىن ئۆتكۈزۈلىدۇ. بۈگۈن بۇ يەردە بىز ئۇيغۇرلار مەسىلىسى ئىككى قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئوتتۇرىغا قويۇلىدۇ. مانا، مەسىلەن، بۇ يەردە خىتاينىڭكى جازا لاگېرى مەسىلىسىدە ئۆزىنىڭ قانداق يوشۇرغانلىقى ھەققىدە ناھايىتى نۇرغۇنلىغان رەسىملەرنى تارتىش ئارقىلىق دۇنيانىڭ كۆزىنى بوياشقا، ئالداشقا باشلىغانلىقىدىن ئىبارەت رېئاللىقلارنى كۆرەلەيسىلەر. ھەممىسى مانا، خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىچىدە ئېلىپ بارغان كۆز بوياش ۋە جىنايەتنى يوشۇرۇش ئۈچۈن ئېلىپ بېرىۋاتقان ھەرىكەتلىرىنىڭ بىر پارچىسى. دېمەك، خىتاي بۈگۈن دۇنيانىڭ ئالدىدا قىيىن بىر ۋەزىيەتتە، سىقىشىپ قالغان بىر ۋەزىيەتتە ئۆزىنىڭ جىنايىتىنى ئاقلاشقا، يوشۇرۇشقا ۋە مۇداپىئە قىلىشقا ئۆتكەنلىكىنىڭ تىپىك مىسالى. ئەمما، دېمەك، بىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان كۈرەشلىرىمىز دۇنيانىڭ ھىمايىسىگە ئىگە بولۇۋاتىدۇ. خىتاينى قىيىن بىر قىستاققا ئەكىرىۋاتىدۇ. بۇنى سىلەر بىلەن پايلىشىشنى لايىق كۆردۇق. رەھمەت.